ویڈیو اے سوشل میڈیا ءِ توکا وائرل بوتا کہ ما یک اسٹون آرٹ بنائینتگ ءُ نور خان بیزنجو ءِ جو اسٹون آرٹ ما جوڑ کرتگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام فراز نسیم ایں، منی تعلق شہ واشک ایں۔ او من انوں آرٹ ءِ سرا کارا آں۔ من یک آرٹ ٹیمے بنائینتگ آں جو نسیم آرٹ واشک ءِ نام ایں، اور مئے انوں یک ویڈیو اے سوشل میڈیا ءِ توکا وائرل بوتا کہ ما یک اسٹون آرٹ بنائینتگ ءُ نور خان بیزنجو ءِ جو اسٹون آرٹ ما جوڑ کرتگ۔ اے آرٹ ءِ شوق منا شہ کسانی ءَ بوتا۔ اسکول ءِ دوران ءَ ما کافی آرٹ، جو ڈرائنگ ءِ سرا محنت زیادہ کرتگ اوں۔ اور جب من اسکول یلہ داتاں تو منی اے شوق دیما روگ نہ بو، چیا کہ مئے علاقہ ءِ تہا چوشیں اکیڈمی نیستیں کہ ما مئے کار دیما بروتیں۔ گڑا ما گسا نشتہ وتی سرا اسکیچ بنائینتا، کاپی ءِ سرا پینسل وغیرہ ءِ سرا اسکیچ بنائینتگاں و نام نبشتہ کتا اردو فنٹ ءِ سرا۔ گڑا منا چیزے آئیڈیا بوت اور ما سوشل میڈیا ءِ توکا اے وڑیں ویڈیو باز چارتا، شہ پسنی ءَ سینڈ آرٹ بنائینگ بوتا، شہ گوادر ءَ، شہ گڈانی ءَ، تو منا بھی اے چیز ءِ کافی شوق بوتا۔ گڑا منی وتی شوق ءِ دیما برگ ءِ خاطرا من یک سوچ جت کہ ما یک انچیں آرٹے بنائیناں کہ آ دیما کس ءَ نہ بنائینتا و یک نوکیں اندازے تہ بنائیناں۔ گڑا منی سوچ ہمے بو کہ ما یک اسٹون آرٹے بنائیناں، چیا کہ مئے واسطہ چوشیں بیچ وغیرہ نیستیں، سمندر ءِ اے وڑیں چیز نی کہ ما سینڈ آرٹ بنائیناں۔ گڑا ما اسٹون آرٹ ءِ خاطرا سوچ جتاں۔ تو من اے سوچ آت کہ ایشی تہا یک من سنگتے، دو سنگتے لازمی ہمراہی ءِ ضرورت کپی کار ءِ واسطہ اور یک ڈرون کیمرہ ءِ۔ گڑا منی خیال آت کہ منی یک جوانیں سنگتے براسے ساجن لالا، واشک ءِ مطلب پروفیشنل فوٹوگرافرے بھی ہستیں۔ تو ما ساجن لالا ءَ حال احوال کرتاں کہ منا تئی کمک ضروری انت، ما اے وڑیں کارے کنگ لوٹاں۔ ما یک اسٹون آرٹے بنائیناں۔ گوشی صحیح ایں، من تئی گوما ہر ٹائما تیار آں۔ گڑا ما 17 جولائی ءَ شہ گسا در اتاں، ما شتاں یک جاگہے مقرر کرتاں، یک جوانیں جاگہے پٹتاں کہ ما ادا اسکیچ بنائیناں۔ گڑا ما وتی کار 17 جولائی شروع کرتاں۔ اے جو جاگہ استیں شہ شہرا 15 کلومیٹر، 20 کلومیٹر ہمے درمیان ءِ دوری ءِ تہ ایں۔ تو گڑا ما وتی کار 17 جولائی اسٹارٹ کو، 20 جولائی ءَ مئے کار مکمل بو۔ ما 30 بائی 12 فٹ ءِ یک جو اسٹون آرٹ بنائینتاں۔ تو مئے کار مکمل بو اور شما شوٹ کو شمئے دیما پیش کرتاں۔